بلا کو سلام جمع بزم ہدایت بلا کو سلام جمع بزم ہدایت بلا کو سلام مصطفی جان رحمت بلا کو سلام بسم اللہ کرا بڑی زندگی ہوے بھائی میں بسم اللہ کراں بھائی پہلا شعر اہل سنت جماعت نعت خانہ دا پڑھیا ہویا دورہندا پیاں تاکہ ماحول بن جاوے پھر نوے شعر پڑھ سا مصطفی جان رحمت بلا کو سلام اللہ دی قسم میں پوری طبیعت اچ کھلوتا جب وصول کیتی ہوئے تا پڑھدا سلام مصطفی جس طرف اٹھ گئے دم آ گیا اس نے گائے عنایت بلا کو سلام اس نے گائے عنایت بلا کو سلام بڑی زندگی ہوے بھائی اے شعر پڑھیں تاکہ تہاڈا ماحول بن جاوے نویں شعر میں ہن پڑھنے ایک بہت بڑے موسن اسلام اسلام دے ایک بہو وڈے موسن دا شکریہ ادا کرنا چاہنا انہاں دے احسان دورا کے راجہ صاحب تھوان سنا کے نال رلا کے اودی ذات تے سلام بھیج کے اس موسن اسلام دا شکریہ ادا کرنا چاہنا کون ہے موسن اسلام اس نے گائے کون ہے موسن اسلام سر چویا بھائی سلام اس نے گائے عنایت بلا کو سلام اس طرح جو نبی کو بچا آتا رہا او بیٹے دستا نبی پہ سلا تارا اس نے کے بانے رسالت بیلا تھوڑی زندگی ہوئے ماں حسین دی ماں حسین دی رکھ میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بھائی ہن حقت الفی ہو سی بھائی جان جوانی نصیب ہوئی کبلا حقت الفی ہو سی بھائی کیڑی کہ ابو طالب دا شکریہ تا میں ادا کردہ پیا تے علی دی والدہ فاطمہ بنت اسد دے کوئی تھوڑے ایسا نے ہاں بی بی فاطمہ بنت اسد دے کوئی تھوڑے ایسا میں بسم اللہ کراں کوئی تھوڑے احسان فاطمہ بنت اسد دے کوئی تھوڑے احسان سارے احسان نہیں بی بی دا ایکو احسان دو رہندا پیا ذہن میرے نال اس نگہبانے رسالت بلا کو سلام اس نگہبانے بی بی دا احسان سنیا ہے احسان سنیا ہے الحمدللہ سونی توجہ چ بیٹھے ہو تے سونا وصول پہ کر دیو اس نگہبانے رسالت بلا کو سلام او تو نے ماں بن کے پالا ہمارا نبی اس لیے تجھ کو کہتے ہیں یہ سب امتی فاطمہ تیری عظمت پہ لاکھ سلام
ایک ہور موسن اسلام بی بی جدے مسلمان احسان بھلائی ودین دل بن گیا ہے مسلمانن اس بی بی دے احسان یاد دے ماما میں بسم اللہ کراں کون موسن اسلام بی بی ہے زین میرے نال فاطمہ تیری عظمت دلا کو سلام فاطمہ اور سر چویا بھائی ستر ستر ضائع ہوئی میں دکھ بڑا لگ سی فاطمہ تیری عظمت دلا کو سلام فاطمہ تیری عظمت دلا کو سلام او جس کے صدقے ہارے دشمن مہربان ہو گیا او جس کی خاطر ہر کافر مسلمان ہو گیا اس خدیجہ کی دولت پہ لاکھ زندگی ہوئے کوئی راضی بیٹھے ہو ماں حسین دی رنگ لاوی نہ میں بسم اللہ کراں کیڑا قصیدہ پڑھ دیں بہو جیو اجازت قصیدہ ہور پڑھیے سارا دی صلاح ہے میں بسم اللہ کراں کلم والا ذاکراں میں صبح تائی پڑھنا پوے نا تو میرے اس مہینے دے لکھے ہوئے نہیں مکنے میں بسم اللہ کراں جی اے جڑے حالات چلدے پئے ن تواڈے سامنے شیعت تے جڑے جڑا وقت آیا کھڑا ہے تواڈے سامنے ہر کوئی اپنے اپنے بساط دے مطابق اپنی اپنی جرت اپنی اپنی طاقت اپنی اپنی پہنچ دے مطابق کوشش پہ کردا ہے انجے میں حسین بادشاہ دے مسکین جا ذاکراں میرا ہور وس کوئی نہیں لگایا میں اے حالات ویکھ کے پریشان ہو کے ہیں دل برداشتہ ہو کے میں قلم اٹھایا ہے تے وقت دے امام دے کو ایک اپیل کیتی ہے میں بسم اللہ کراں او اجازت دیو تے او دعا میں کلیاں نہ منگا رل کے منگیے کیونکہ ہون ساڈی پہنچ تو کم اتے پہ ہوندا ہے میں بسم اللہ کراں تو جیڑی میں اپیل کا درخواست آکھاں ہاں جی بارہویں دے اگو پیش کیتی ہے اجازت ہے او دعا منگیے نال رل کے آمین آکھ لے سو سارے دی ضلع تجھے حیدری حسن کے لال اب پردہ ہٹا دے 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 جنان شدت جذبات دے نال بارہویں دے انتظار ہے ہتھ چے حیدری کیڑے سردار نو صدا دے رہا جڑا صاحب الاسرے و زمان امام الانسے ول جاؤنے اللہ دا عظیم احسان حجت شزدان کہور مر چل پارے نو جل تک آنے وارس حسنین سید نجیب و طرفین تیرا معصوم دا کورا تو لینے جاگی جاگی تیرا معصومہ دا قرت الہین فرزان فاتح بدر و حنین امام المشرقین والمغربین مادن اسمت دا لال بدخشائیں آسمان ہدایت دا نیر تبائیں تفسیر فبحی علاو رب کما تو قذبانے بلکہ مادی تا مکمل قرآن زیر میں نارن حسن کے لال پردہ ہٹا دے حسن کے لال اب
حسن کے لال اب پردہ ہٹا دے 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 تو چہرہ مصطفیٰ والا دکھا دے اے تو چہرہ بولی بھائی بولی بھائی تھوڑی زندگی ہوے تھوڑی زندگی ہوے تھوڑی زندگی ہوے بھائی میں بسم اللہ کرا ماں حسین دی رنگ لاوی تو چہرہ مصطفیٰ والا دکھا دے تو چہرہ مصطفیٰ والا دکھا دے ستا رکھا ستا رکھا بھائی بولی بھائی بولی بولی میرے نال مجالس اور ماتم ہر طرف ہو مجالس اور ماتم ہر طرف ہو حسینی تو جا سارا بنا دے حسینی میں بسم اللہ کر رہا بڑی زندگی ہوے بھائی تاری زندگی ہوے بھائی تاری زندگی ہوے سترہ میں ہن پڑھنی ہیں ذہن میرے نال ہوئیں حسینی تو جا سارا بنا دے حسینی تو جا سارا بنا دے حسینی تو جا سارا بنا دے حسینی تو جا سارا بولو بولو علی لال کلندر ستر آکھا بھائی نائے نائے بیکھی بھائی ستر زیادہ نہ ہوئے ستر آکھا بھائی بھائی میں ستر آکھا لگا آزاداری کو آپ بھی روکتے ہیں سے مٹا دے یزیدی بولی بھائی بولی بھائی بولی بھائی بڑی زندگی ہوے میں بسم اللہ کر رہا میں بسم اللہ نہیں معافی بھائی معافی بھائی میں بسم اللہ کر رہا بھائی دے انتظار وچ کھڑا آ گئے بھائی الحمدللہ یزیدیت کو ہے لا ہن پہلی ستر میں ایتھے آکھی ہے اے ستر میں ایتھے جا کے نہ کھا بولی میرے نال یزیدیت کو ہنسی سے مٹا دے یزیدیت کو ہنسی سے مٹا دے نہیں دیتا گواہی جو علی کی ہو نہیں علی اللہ پڑھا دے انہیں علی حیدر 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 بسم اللہ کر رہا ہوں میں بسم اللہ کر رہا ہوں بھائی اگر معافی دو تو اگلا نہ پڑھا چاہ میں بسم اللہ کر رہا ہوں انہیں علی اللہ پڑھا دے انہیں علی اللہ لو جی اے پھر میں پہلے آکے نہیں تھے اے اور میں اتھے جا کے پڑھنا ہے اتھے جا کے پڑھنا ہے لگائے
کی گردن اڑا دے تو بولو حیدر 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 علی اکبر میں بسم اللہ کراں میں بڑے آرام نال پہ پڑھدا سی بڑے سکون نال پھر آدھی انتظار چ چلو بھائی آ گئے تو ہن پھر دعا دے وی تانوں بھی تے بھائی نوں بھی میں بسم اللہ زندگی باقی تو ملاقات باقی ہاں وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا بھارت چودا سیوا نبی آدھا گزارا نہیں ہوتا تھوڑی زندگی ہوئے رب کو ملنے رب کو ملنے میں بسم اللہ کراں بسم اللہ کر بسم اللہ کر رب کو ملنے رب کو ملنے جتنی گرمی ہے نا جتھے میں پڑھنا پیا چانس میرے اپنے بنے کھلے رب کو ملنے ملوا تیکوں رب دا گھر دکھلاوا آکو تائیں سناوا جی میں بزرگ پڑھتے ہیں رب کو ملے اکبر دی وہ شادی دیوانے ویکھیا پیو پرنا کے او ودا تلیاں ٹیک کے اٹھدا باندا مسلاں دا پتر کوہا میں بسم اللہ کراں نوکرا نوکرا او ودا تلیاں ٹیک کے اٹھ دا باندا مسلاں دا پتر رونا ہوئی تو میں رو دیکھی
تو بتا ہو کے دے غربت دیوا یک دار دی لاش تے آ کے او کدی منہ چمدا اے کدی سینا چمدا اے ہاتھ بھنی ہوئی ساگ چے وا کٹورے اس میدان دے پاسے چھوڑ دیتا سارا مضمون جڑے ویلے اکبر میدان چایا ہے شبیر خیمے دے دروازے تے بہ کے پتر دی جنگ پڑھیندا ہے یا حسین نیزہ مارا ہے اللہ گواہ ہے نیزہ سینے چ لگ گئے اکبر سنبھلیا نہیں اکبر زین چھوڑیے شبیر دا اکھی تے ہاتھ آیا ہے زینب آدی حسین کے بڑی آئی مٹی تے ہاتھ کیوں ودا مرے نا ہے رونا ہے حسین وین کر کے آد ہے کیا دسا قیامت جدیا گئے موت تڑیا امید کو مٹا گئے ہائے کیا دسا گیا مت جڑی جدیا گئے موت تڑیا امید کو مٹا گئے تاڈی بہن دا کھا کندے چ ملا گئے برجدا دے بچڑے دے جگر کو کھا گئے نہیں نہیں معافی دے سے تر پیا حسین میدان چایا ہے ایک بار سجے ڈٹھا ہے بچڑا نظر نہیں آیا وت کھبے ڈٹھا ہے اکبر نظر نہیں آیا نو لاکھ ہسنے ہوئے مسلمان دو وے کے زینب دے ویر گل کیڑی کی دیے فوجیاں تو پوچھدا غریب کربلا کت لتا ہے میں ضعیفی دا آسرا ہے فوجیاں تو پوچھدا غریب کربلا کت لتا ہے میں ضعیفی دا آسرا گولی تے سانو اد بھار ٹردا چھڑدا تے ہتھ وی آئی گا ایک مجلس عزا کا اعلان سماعت فرمائیں 15 صفر المظفر امام بار